آپی جہاز اوشت، ایشی توکا من گوشاں زاناں گونڈ کنے، ما اودا رنگ ایشی توکا فٹبالی کنگا چوشیں گاد۔ ما نہ ہو، مر اودا۔ ہمیں ہوری شپا ما محفل کو ادا میں لاتیں بلوچستان دردانہ یات کن، ایشاں فرماش کو ہرچی کہ من زانتکاری من چوشیں ساز گرے نہ۔ نی چند مردم اتکا ہر جیگہ من رو منی فوٹو لگتا، دیوارانی سرا۔ ہمیں انگریز گونا فوٹو، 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 من چیز ہیں، من گندم منی فوٹو لگتا۔ ہاں، اسی فوٹو درتا طرف ما وشنامی ما یارتا نا، ٹھیک ہے۔ ہمیں ہوری شپا ما محفل کو ادا میں لاتیں بلوچستان دردانہ یات کن، ایشاں فرماش کو ہرچی کہ من زانتکاری من چوشیں ساز گرے نہ، بلوچی کہ من بوٹنا بتن۔ استاد تو بلوچی بلوچاں جوانا ناس کو سٹ کو انگریز بھی یات کن منی چارگا، بلے جاگا نہ بو گڑا۔ او جاگا نہ بو، در انگریزاں کایاں نشتگاں کرسیانی سرا، شراب بیئرش دیم انت، من چی فنکاری پیش دارم۔ جدر سفر من خوشنودی ملے، چاپ لگے میں سرا، ما اوشتاتگوں پدا چاپ لگتا، ما نشتگوں پدا چاپ لگتا، لوٹ آئیگے ٹیم پدا چاپ خوشی بوتا منی۔ جی ہاں۔ پدا ادا ما جا ما شتیں پدا دگہ ملکیا، اودا پدا ما یک گھنٹہ یا یک شپیا اودا ما جا، پدا یک شپیا ما جہاز توکا جتا، آپی جہاز۔ جہاز توکا، آپی جہاز۔ ہو، ہو، بلوچ بوتگا یا دگہ قوم؟ بلوچ، بلوچ، لاتیں بلوچستان، لاتیں۔ کجا؟ ترکیہ یا سویڈن نا جرمنی؟ سویڈن، سویڈن، ہمیں جاگہ نا دریا ہے نا، برای آپی جہاز اوشت، ایشی توکا من گوشاں زاناں گونڈ کنے، ما اودا رنگ ایشی توکا فٹبالی کنگا چوشیں گاد۔ ما نہ ہو، ما مر اودا گڑا انگریز یات کم شیتا۔ کرسی مرسی جتگاں، لوڈ اسپیکر ساؤنڈ مر ما چالو کتگ۔ ادا بھی انگریزاں منی عزت کو، بلوچاں زبردست منی عزت کو۔ پدا ادا یک بلوچی منا دعوت دات، بیا فلانا جاگہ تی ورا، بزاں، اودے زبان پدا دانیان بلد ہیں نا۔ انگلیشی، انگلیشی۔ گوشی بلوچ تی دعوت کتا، فلانا روچ تی شام بزاں منی کرا۔ گوشت ٹھیک ہے، اللہ بلوچ ایمان بدن، شما استاد بلوچ، استاد نور بشکر دے۔ پدا ما شتیں آئیے شام و آئیے چی باوجود، پدا مارا دگہ جاگہ پروگرام یا برتے۔ ما ہمیں ملکانی یعنی نام نہ زاناں۔ ہاں، بلے اے بلوچاں کہ ترا دعوت دیں، اشانی فیملی، چک وغیرہ ہم تئی کرا اتکگاں؟ اتکگاں، اتکگاں، منا خوش لفظی کتا، زبردست شرف عزت کتا، منا کسا دست ملنتا، منا تیار جوڑی کتا، وشتی کتا۔ ہر یکے پہ منا گفتہ، من بلوچ پارٹی ء۔ صحیح۔ بلوچ مردم، ما چکیں بلوچانی اے من جتا، من گیشتر وتی بلوچستانی نام، یعنی گیشتر کجام ساز سرا کہ تو اودا انچو وہدا کہ جی۔ گیشتر کجام ساز گیشتر سرا مردم انجوائے کتو؟ جی، گیشتر انجوائے منا کتا کہ یکے ہمیں سیمرگ سرا۔ بیزنی استاد ہمیشی ہے۔ کلم لول ویگا۔ آ بلوچی۔ ہمائی سرا کہ گیشتر مردم جی ہاں۔ اودا ایسے چپکاں۔ جی ہاں۔ ایشرا گوشاں قلم لول۔ اور قلم لول۔ قلم لول۔ اے جتا یعنی بشام کمالان۔ ظاہر ہے۔ سفر بوتے۔ جی، بشام کمالان تا پدا ما بینج سر ایشرا درست۔ اچھا، باقی تو چچو ملک اودا گولے؟ اودا ما ملک گولے تقریباً 11 ملک ما گولے۔ اودا ما انچے آخری ملک واسطہ کشتی۔ و چرے ملک کن، آخری ملک کن بیتا، چرے ملک چہ آدم دیگه ملک ہے۔ مطلب تو جہاز سرا شتگے یا؟ جہاز سرا۔ یا بس ہے اور دیگه جی، یا سفر کرے؟ سہ جاگہ ما ریلا شتگے۔ ریلا شتگے۔ چارمی پدا جہاز بوتگے۔ پدا ہم تک مارا جہاز ایر کتا، ادا پدا منی دیگه پروگرام بوتا، شوے بوتا۔ اے شو ما ادا جتا۔ پدا جہاز بوتگاں، پدا دیگه جاگہ شتگے۔ آ جاگہ، یعنی منا نام یاد نہ، منا وترا تعلیم نہیں کہ من بلکہ ہمیں جاگانی نام وتی کرا درج بکناں۔ ما چکر رسیگیں۔ اے پدا شوانی توکا استاد چچو مردم تقریباً اتکا تو اندازہ تقریباً مردم، تقریباً ہر شو ہے توکا 500 مردم، 800، 500، 800، 500 مردم چہ کمتر جان تو جاگہ نہ بوتا۔ سازا و زبان نہیں، بلے باز وقت تو چو چارتا کہ ہمیں مردم کہ تو ساز جنگا اناگتا ناچا شروع بوتگا۔ جی ہو، ناچا شروع بوتگا، مگنا بازیں اتکا انگریزاں درو گوریاں۔ اتکا ہمیشاں شروع کتا چاپے جنگ، کرسیاں چہ جاگہ نیست، پہ نندگا مردمے گن۔ چند وقت تہا کپتا، چند میں دردانگیں بلوچ گون بوتگن۔ واہ۔ بلوچاں پدا شروع کتا ناچ کنگا، ما چکیں بلوچانی۔ ہر یکے یعنی وتی زبان استعمال کنگا، ہے نا؟ چوشیں ملکی گڑا ترا یاد ہے کہ ترا گیشتر کجام جاگہ گیشتر دوست؟ منا گیشتر اے ملکن توکا منا ہمیں جاگہ چی؟ سویڈن؟ سویڈن منا زبردست دوست۔ سویڈن گیشتر۔ آئیے زیب بھی وش ہے۔ و جو آئی سبزی بھی وش اتن، آئی کوہ مجلس متی کوہانی سر درا سبز سبز کتا چی انگورا، ملک، ملک کم بزن۔ بلوچ چون اتاں؟ بلوچ زبردست۔ واہ واہ، واہ واہ۔ او دے بلوچ زانگ نہ کہ تان چو ببین تن بڑیں بلوچاں بڑیں چی ہیں۔ درے سے یک ہیں۔ بلے واڑو واہ بلوچاں شمے اخلاق ہے، شمے زبان ہے۔ باقی آ ملک توکا کہ اے بلوچ کہ اتکا بوتگاں، شان پرماش کتا کہ ما چکیں بلوچانی، اشان پرماش کتا سیمرگ ہے، اشان پرماش کتا کانپور ہے، اشان پرماش کتا زیروں کو ساچان ء گڑا ما گندہ تریں بلوچاں کہ شور کتا، آیاں بھی شور کتا، ما پہ ناچ نوبت ما چارگا اتیں یک جاگہے کہ استیں مئے بینجو ء بلاہیں یک استادے، استاد عبدالرحمن بلوچ ظاہر ات، آئی ء چون ترا درگیتک؟ آئی ء انٹرویو کہ ہمے ہمدا کہ استاد عبدالرحمن ء یعنی لوگ جاگہ ادا مئے پروگرام شروع ہست۔ ہمے جاگہ پہ؟ ہمے جاگہ مئے شروع ہست۔ منا دانا کہ ایشی کہ استاد عبدالرحمن بازار تہا آئی ء زانتگ ات؟ او، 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 پجا آورتگی پیسرا۔ او، پجا آورتگی۔ عبدالرحمن بھی معلوم ات کہ ایشی کہ شپانی بشک انگدا کیت۔ صحیح۔ جی ہاں۔ گڑا ما چودا ریل ء سوتیں، ریل ء مارا ہمیش ٹپ ء ہیر کت۔ ہاں۔ جی ہاں، ہمدا پدا جنکے میں دیم آیا، او زان گمان نہ باں۔ من گوشاں دنا مردینے گاڑی چڑھائینی، چلائینی، بلے مردینے تو و جنکی ہے۔ او یاد کن دانیال منشی سب پہچان چاہے کہ نہیں، یہ لڑکی ہے۔ بس کہ تو کو لڑکی میں دیما اس کا شو۔ گتا منی بینجو رو گوشی تو بینجو مزو، بینجو مزو، بابا بینجو من وت زوراں گوں۔ مارا برتگی تی گاڑی کرا کسانے گاڑی بوت، مارا گاڑی سواری کو، مارا یارتی عبدالرحمن بازار۔ ما کہ نشتے ادا پہ ما میں فروٹ مروٹ ایش آ دی انچیں یار۔ ما کہ مشکل سے ہے عبدالرحمن۔ تاں استاد عبدالرحمن، ما استاد عبدالرحمن بھی منی چم بستے روژنا بوتاں۔ صحیح۔ ما گے گڑاش کو نشت، منی کرا ما گپ کو مجلس کو شین شکتی پروگرام ادا ما شر ناچ کناں بلے ما منگو سبا۔ چچو وہدا پد تو استاد عبدالرحمن دیستا بدن؟ جی او، تقریباً 25 سال، 23 سال ہمیں اندازہ بھی ما عبدالرحمن ایستا۔ آ ٹائم عبدالرحمن ادا کراچی بوتا، ما بینجو بنانے گشتگوں عبدالرحمن بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔